ہک گناہ میرا ماء پیو ویکھے، تے ݙیوے دیس نکالا۔ تے لکھاں گناہ میرا مولا ویکھے، تے پردے پاوݨ والا۔ یارو پچھلی راتیں رحمت رب دی تے کرے بلند آوازاں۔ بخشش منگݨ والیاں کیتے کھلا رحمت دا دروازہ۔ رحمت دا دریا الٰہی تے ہر دم وڳدا تیرا۔ جے ہک قطرہ بخشیں مینوں تے کم بݨ جاوے میرا۔ دوستو، کیسی لڳے میری اے ویڈیو؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسن، خیریت نال ہوسن۔ دوستو، میرے ایں چینل کوں سبسکرائب کرو اور گھنٹی دے بٹن کوں وی دباؤ۔ آکھو، سلام کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم وبرکاتہ۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ دوستو، ٹھیک ہی وے؟ ٹھیک ہے۔ امید کریندوں سارے ٹھیک ہوسن۔ سارے، تہاکوں اگر ویڈیو اچھی لڳی ہووے، تہاکوں ویڈیو اچھی لڳی ہووے، ول ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ اور گھنٹی دے بٹن کوں وی دباؤ۔ گھنٹی دے بٹن تے دباؤ۔ تاکہ ساݙی آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ کیا؟ ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچ ونڄے آسانی نال۔ آسانی نال پہنچ ونڄے۔ تب تک ساکوں حالی اجازت ݙیو۔ ساکوں حالی اجازت ݙیو۔ ول انشاءاللہ۔ انشاءاللہ۔ ول اڳلی ویڈیو وچ تہاکوں ملسوں۔ اڳلی ویڈیو وچ ملسوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔